اے قبراں گوات بار داں۔ اے زندگی ءِ کوہنیں رنگ باتن ءِ امانتاں کہ مانشانی ریگزاریں ساہتاں منا پہ مرگ زندیں محرمے زہیر کاں۔ گباریں چم ءِ ساہگا شلیت موتکیں الوتے۔ اے آس نپتیں قیامتی جہان گرانیں ساہتے۔ کپوت نالگیں دلا کہ پرسی پترے قرار داں، اے قبراں گوات بار داں۔ گدار وابیں نوبتے کہ رپتگئے پہ گندکی مسافتاں، بہشت رازیں الوتاں، شہار کندگانی جلوہاں، مڑا و شان مجلساں۔ اے روچ مرتگیں شپاں منا پہ ساہگے زہیر کاں۔ چہ شہر ءَ دور مردمے کہ یات کئیت بیگہاں، پہ سیل و سواد میتگاں، قرار و قول و وعدہاں، شپادیں وہد ءِ گردشاں کہ زندگی ءِ قبر باتنا تہار کاں۔ اے ساہتاں منارا کئے توار کاں؟ تو بلکیں سہی بہ بئے کہ لہتے روچ پیسرا آ پیر و عاجزیں بشارتانی نازبوئیں موسما کلوہے سر کتا منا۔ بہشت نازیں ترانگے ءَ کندتا، نگار و نقشیں گلزمین ءَ پل چنڈتا، ملار نودیں دیدگاں زہیر شنزتا، بلے پدا ہوں چاریں نیمگاں ابیتکی ایں۔ اے زندگی ءِ میتگا منا پہ مردمے زہیر کاں۔